شیرزالیں بی بی بانڑی۔ بی بی بانڑی بلوچانی نامی ئیں سردار میر چاکر ءِ گوہار بوتگ۔ بانک بلوچ راجدپتر ءِ تہا پہ وتی جنگی زانت ءُ پہم، دلیری ءُ کارگشادی ءَ ناماور انت۔ وہدے ہمایوں ءَ دلی ءِ تخت ءِ گرگ ءَ چہ میر چاکر ءَ کمک لوٹت، تہ بلوچانی سردار ءَ 40,000 لشکر ءِ ہمراہی ءَ ہندوستان ءِ سرا ارش کت۔ تاریخ ءِ پدا 1555 ءَ سرہند نامی جاگہے ءَ ہمایوں ءُ شیرشاہ سوری ءِ فوجانی نیام ءَ جنگ بوت۔ بلوچ روایتانی پدا بی بی بانڑی ہمے جنگ ءِ تہا بلوچ لشکر ءِ ہمراہ بیت۔ چو کہ دلی ءِ فوجی توان چہ بلوچانیگ ءَ باز گیشتر بیت، پمیشکا بازیں روچانی جنگ ءَ پد ہم بلوچاں دلی زیر کت نہ کت۔ گڈسرا بلوچ لشکر وتی وار ءَ نہ گندیت ءُ پد کنزیت۔ وہدے بی بی بانڑی گندیت کہ بلوچ پد گردگ ءَ انت، تہ آ وتی سات ءُ زیوراں کشیت ءُ بلوچ لشکر ءِ ہمراہی ءَ بلوچ لشکر ءِ کمان ءَ وتی دست ءَ زوریت۔ ہمائی ءِ کمانداری ءَ بلوچ جنگ ءَ سوبین بنت ءُ دلی ءَ گرنت۔ بلوچی کوہنیں شاعری ءِ تہا مان انت کہ وہدے بی بی بانڑی دلی ءِ بادشاہ ءِ دیما مان تریت تہ بادشاہ آئی ءِ سرا توازہ کنت کہ تو جنینے ئے، گوں تو جنگ نہ بیت۔ بی بی بانڑی جواب ترینیت، اگاں جنینے آں، تئی جن ءِ ہزم آں۔ جن ہما انت کہ میتگ ءَ ننداں، پن ءُ مزواک ءُ مہپراں رنداں، گوں وتی مرداں دزگلائیشاں۔